السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، حاضر تھی ڳیاں اڄ دی ہک اچھی خبر نال۔ اے تساں سوشل میڈیا تے ݙٹھا وی ہوسی کہ پچھلے چند مہیناں توں کچے دے ڈاکواں تباہی مچائی ہوئی ہئی۔ ہر بندہ پریشان ہئی۔ بنداں کوں اغوا کر گھنݨا، کروڑاں روپے تاوان منگݨا، تشدد کرݨا، وت بنداں کوں مار ݙیوݨا۔ انتہائی ظالم انسان ہن، انتہائی ظالم۔ اور انہاں دا جیڑھا اے گینگ ہئی، اے شر گینگ ہئی، شر ہک قبیلہ ہے۔ تے انہاں دے وچ انسانیت ناں دی تاں کوئی چیز ہئی کونا، بالکل ٹوٹلی طور تے اے انسان کہلاوݨ دے حقدار وی اے بندے کونا۔ اتنے ظلم انہاں کیتے نے، اتنے ظلم کہ رونگٹے کھڑے تھی ویندے ہن جیڑھلے اے تشدد کریندے ہن، جسماں کوں بھا لا ݙیوݨی، مارݨا، کٹݨا، انتہائی بے رحم قسم دے انسان ہن اے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ سردار جاوید آندا پیا ہئی سندھ آلے پاسوں، گھوٹکی دے وچ انہاں اوکوں نپ گھدے۔ او وی سردار ہئی اپݨے علاقے دا، ڈیرہ بگٹی دا۔ تے انہاں بڑی غلطی کیتی، اس کوں اغوا کر کے تاوان منگا نے۔ پر انہاں آکھیا تاوان تاں اساں نہیں ݙیندے، ساݙے اپݨے چ اتنی پاور ہے کہ اساں اپݨا بندہ چھڑوا گھنسوں۔ انہاں دے والد جلال خان بگٹی اس بھتہ ݙیوݨ توں بالکل صاف منع کر ݙتا۔ انہاں کی کیتا ہے، جلال خان دے بیٹے کوں انہاں مار ݙتا۔ اس توں بعد سردار جلال خان جیڑھا ہے، اپݨے علاقے دا سردار ہے، ہزاراں دی تعداد وچ اوندے جاں نثار ہن، اپݨے علاقے دا، اپݨی قوم دا چیف ہی ہے۔ تے اس اعلان جنگ کیتا، اس آکھیا میں اپݨے بیٹے دے قاتلاں کوں بالکل نہ چھوڑیساں۔ بعد وچ ڈاکواں کوں احساس تھئے کہ اساں ٻہوں وݙی غلطی کیتی ہے اس بندے کوں مار کے۔ انہاں سردار تیغو خان تغیانی کول ڳئن بھئی مہربانی کر، توں انہاں کوں جیڑھا ہے ساݙے طرفوں معافی منگ، اساں معافی منگدے ہیں تے ساݙی جان بچوا انہاں کول۔ او وی ہے، سردار شمشاد خان ہے، ٻیا ہک گھوٹکی دا ایم پی اے شہریار، او وی آئے جلال خان کول کہ یار مہربانی کرو۔ جلال خان آکھیا ڳالھ ایویں ہے بھئی میݙا جوان بیٹا انہاں مارے، اگر میں اڄ اپݨے بیٹے کوں انصاف نہ ݙے سڳاں تاں میݙی زندگی فضول ہے۔ میں کیویں معاف کر ݙیواں اپݨے بیٹے دے قاتلاں کوں؟ اگر اڄ میں اپݨے بیٹے دے قاتل چھوڑ ݙینداں تاں جیڑھے ہزاراں دی تعداد وچ میݙے لوگ ہن، جیڑھے میݙے تے اعتماد کریندن، میں چیف ہاں اپݨے قبیلے دا، تاں انہاں لوکاں دا وت میں تحفظ کیویں کریساں؟ کوئی معافی کونی، میݙا اعلان جنگ ہے، میں انہاں کوں ہر صورت وچ مریساں، بھاویں کجھ ہی تھی ونڄے۔ اس وقت اپݨے علاقے دے وچ اپݨے جوان کٹھے کیتے، اعلان جنگ تھی ڳئی ہے بھئی اساں آندے پئے ہیں۔ اے سردار چپ کر کے ٻہہ ڳئن ہک سائیڈ تے، بھئی ہݨ ساݙا اتھاں پاݨی نہیں چڑھدا۔ او اپݨے سینکڑاں دی تعداد وچ بمعہ اسلحہ اپݨے جاں نثار کٹھے اس کیتن تے کچے دے علاقے چ پہنچ ڳئے۔ اتھاں وت انہاں پولیس نال تے رینجر نال مشترکہ انہاں کٹھا آپریشن شروع کیتا۔ انہاں آکھیا بھئی ہݨ جیڑھا ہے معافی انہاں لوکاں واسطے سرے توں ہے ہی کونا۔ اساں ہر صورت وچ انہاں کول بدلہ گھنسوں۔ تو دوستو، جیڑھلے پچھوں ہک طاقت آ ونڄے نا انسان دے، اس دی اپݨی طاقت ہزار گنا ودھ ویندی ہے۔ جیڑھلے پولیس والاں ݙٹھا ہے بھئی ساݙے نال ہزاراں سینکڑاں دی تعداد دے وچ آ ڳئے بندے ساݙی ہیلپ کرݨ واسطے، تاں انہاں دی طاقت کئی گنا ودھ ڳئی۔ اڳے انہاں دے پچھوں ریاست دی طاقت ہے، ہݨ ریاست گولیاں تے کھاوݨ توں رہی۔ ہݨ پولیس والاں کوں اے پتہ ہئی بھئی جیڑھے بندے ہݨ ساݙے نال کھڑن، اے اپݨے سینے تے گولی وی کھاسن۔ بہرحال انہاں دھمیلے او چوہاں پاسوں انہاں کوں گھیر گھدا۔ نو ڈاکو تاں انہاں جہنم واصل کیتے۔ ٻئے ہݨ ملے ودے۔ اے بزدل ہوندے وے دوستو، اے کوئی دلیر نہیں ہوندے ڈاکو، ٻہوں بزدل ہوندن۔ صرف اسلحے دے زور تے اے دلیر بݨے ودے ہوندن۔ اسلحہ تے نکے جیڑھے ٻچے کوں ݙیو چا، او وی دلیر ہے۔ ہݨ جیڑھلے ݙٹھے بھئی بگٹی تاں کھاندن، ہݨ اے رو رو کے تے ویڈیو بݨا بݨا کے بھیڄیندے ٻیٹھن آئی جی سندھ کوں بھئی مہربانی کر ساکوں ایں بندے کول بچا، اے ساکوں کھاندا ہے۔ اساں سرنڈر کریندے ہیں، اساں گرفتاری ݙیندے ہیں، مہربانی کرو ساکوں بچواؤ۔ ہݨ اے کیوں آئی جی دیاں منتاں کھڑے کریندن تے پولیس والاں دیاں منتاں کھڑے کریندن؟ اے اگر گہرائی نال ݙٹھا ونڄے نا، اے جیڑھے سندھ دے وݙیرے پئن، سرپرست اے ہن، ڈاکو ایہے آپ پیدا کرین، اپݨے دشمن کوں دباوݨ واسطے، اپݨے اخراجات پورے کرݨ واسطے۔ ہݨ جیڑھے چھوٹو گینگ نپا ہئی، او رونگٹے کھڑے کرݨ والا اوندا انٹرویو ہئی، اس آکھیا بھئی جیڑھے اساں اغوا کریندے ہیں، وارداتاں کریندے ہیں، گݙیاں تے انہاں دیاں ہوندیاں ہن، وݙیراں دیاں ہوندیاں ہن، او ساݙیاں ہوندیاں ہن۔ کتنے پولیس والے جیڑھے ہے اے وچ انوالو ہن۔ پچھلے ݙیہاڑاں تساں آپ ݙٹھا ہوسی کہ ہک سندھ دا وزیر اعلیٰ دا مشیر دا بیٹا سمگلنگ کریں، سمگلنگ کے ڈاکواں کوں اسلحہ پہنچاندا پیا ہئی سرکاری گݙیاں تے۔ ہݨ تساں آپ اندازہ لا گھنو بھئی کتنی انہاں دی سرپرستی ہے۔ تے ہک بلوچ دلیر قوم ہے، اس وچ کوئی شک والی ڳالھ ہی کونی۔ جیڑھلے بلوچاں آپت وچ اتحاد کیتا ہے، انہاں دے خلاف اعلان جنگ کیتے نے، کوئی جاہ نہیں جھلیندی۔ ہݨ او بزدل لوگ ݙرے ودن۔ اڳے تاں اے بزدل لوگ جیڑھا ہے نا پراں بلوچستان والے پاسے نکل ویندے ہن، ہݨ تاں او رستہ ہی انہاں دا بند تھی ڳیا۔ یقین کرو بھئی اگر اے جلال خان بگٹی، اگر اے یقین کرو اپیل کرے آ چا نا بھئی جیڑھے جیڑھے اپݨا ڈاکواں دے ستائے ہوئے لوگ ہن بھئی او وی ساتھ ݙیون تے یقین کرو اتنے پنجاب دے وچ انہاں بندے مارن تے اغوا کیتن، او سارے وی ݙنڈے سوٹے گھن کے انہاں دے نال تھی ونڄن۔ اے ہوندی ہے پاور۔ جیڑھا کم سندھ تے پنجاب دی پولیس نہیں کر سڳی، جلال خان بگٹی اس کوں کر کے ݙکھا ݙتا ہے۔ اس ݙکھا ݙتا ہے کہ پاور کیڑھی شے ہے۔ اگر جذبہ سچا ہوئے تاں انسان جیڑھا ہے نا فتح حاصل کر گھندا ہے۔ اے ہݨ تساں ݙیکھ گھنو، اس دی فتح ݙیکھ گھنو کہ اوہے ڈاکو روندے کھڑوتن تے معافیاں کھڑے منگدن۔ ہݨ انہاں کوں معافی کونی۔ تاں اساں ہݨ گورنمنٹ کوں آکھسوں کہ اس بندے کوں تاں ایوارڈ ݙیوݨا چاہیدا ہے۔ حقیقت والی ڳالھ ہے، اے ایوارڈ دا مستحق ہے۔ جتھاں وی ڈاکو ہن، یقین کرو اس بندے دی زیر نگرانی آپریشن شروع کرایا ونڄے۔ اے ڈاکو ماکو کتے نظر نہیں آوݨے۔ ہݨ تساں ݙیکھ گھنو بھئی، اے جیڑھے ہݨ وچ ہن سردار سندھ دے وݙے وݙے ٹھاکر جیڑھے پئن، در پردہ ہݨ او بھڄدے دھرکدے کھڑوتن کہ یار انہاں کوں معافی ݙیو۔ کیوں معافی ݙیوں بھائی؟ کس واسطے؟ پر کیڑھا واسطہ بݨدا ہے؟ تساں تاں ساتھ ݙیو، تساں تاں انہاں ڈاکوآں دی بیخ کنی کرݨ واسطے ساتھ ݙیو۔ تساں تاں الٹا جیڑھا ہے نا، معافیاں کھڑے منگدے وے جی انہاں کوں معاف کر رہے ہو، بھئی کیوں معاف کر رہے ہو؟ جیڑھے انہاں سینکڑاں دی تعداد وچ جوان شہید کیتن، انہاں دا کوئی مل کو نہیں۔ کتنے عورتاں بیوہ کر ݙتیاں نے، کتنے معصوم ٻچے انہاں یتیم کر ݙتے نے۔ تے اے تے کسے رعایت دے مستحق ہن ہی نہیں، اور انہاں نال رعایت کرݨی وی نہیں چاہیدی۔ حقیقت آلی ڳالھ ہے، میں ایہا ڳالھ آکھساں کہ جلال خان بگٹی ہک ہک کوں چݨ چݨ کے مارے، ہک ہک کوں چݨ چݨ کے مارے۔ یقین کرو بھئی، کل دا لوگ بڑے خوش ہن، اس آپریشن دے اتے لوگ بڑے خوش ہن۔ جیڑھے شودے نین پھر سڳدے، جیڑھے اتھاں نین ونڄ سڳدے، انہاں دی دلی آرزو ایہا ہئی کہ اللہ انہاں کوں برباد کرے، تاں اللہ پاک کوئی نہ کوئی سبب بݨا ݙیندا ہے۔ ظالم کوں روکݨ واسطے اللہ پاک اپݨا ہک بندہ مقرر کر ݙیندے، اوندی ڈیوٹی لا ݙیندے بھئی انہاں کوں تیں سزا ݙیوݨی۔ تاں ہݨ اللہ پاک اے سبب بݨا ݙتا ہے کہ انہاں کوں جیڑھا ہے سزا ݙیو۔ اللہ پاک کامیاب کرے یار جلال خان کوں، ساݙی تاں ایہا دعا ہے۔ تے اللہ پاک انہاں ڈاکوآں کوں برباد کر ݙیوے، اللہ پاک انہاں ڈاکوآں کوں برباد کرے، جیڑھے لوکاں دا سکون، عزتاں لٹ گھندن، سکون لٹ گھندن، پیسہ لٹ گھندن، جان توں مار ݙیندن۔ اے کسے رعایت دے مستحق نہیں، اے درندے ہن۔ اے انسان نہیں، درندے ہن، درندے۔ اور درنداں کوں گولی مارݨا میں آہدا بالکل جائز ہے۔ انہاں کوں جیڑھا نا کوئی رعایت نہیں ہووݨی چاہیدی، نہ رینجر والے کرن، نہ پولیس والے کرن، نہ اے بگٹی کرن۔ یقین کرو بالکل سندھ پرسکون تھی ویسی تے پرامن ماحول بݨ ویسی۔ تاں راتی گݙیاں والے شودے ڈرائیور راتی سفر نہ کریندے، لوکاں سفر کرݨا رات دا چھوڑ ݙتا ہے سندھ دے وچ انہاں دے پچھوں۔ تے انشاءاللہ ہݨ جیڑھی اے ڈیولپ تھیندی پئی ہے، انشاءاللہ ہݨ امن ہوسی۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ تے نویں سٹوری دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔